السلام علیکم گلیں چاروکاں، چون شما جوڑے وشے؟ اللہ شما جوڑے وش سلامت بکاں۔ اے ٹائم شما چارگے ساگر ملٹی چینل ءَ، ما شما را وش اتک کنیں۔ بیائے ما شما درو ہور بئیں، یک کاکے شما را پیش داریں، یک کاکے بچارتاں، وتی لائک کمنٹساں بدیتاں۔ بلے اے شوقیں کاکے، کاکے چارگا پراموش مکنے، ہر وڑا بچارتے، چیا کہ شتا گونے استاد محسن شپی و عزیز ازل و شکیل شاد باز جوانیں ازمکاری کنگے آں۔ کاکے نام ہے سندھی پکیر۔ حق اللہ۔ ارے بابا، اللہ ناما پنڈگ بدے تراڑے۔ تئی چکا دعا، نیکیں دعا ما دیاں، تئی چکا ما آباد، تئی چکا اللہ آباد کنتی، نیکیں دعا ما ترا دیاں۔ 10 روپیہ، 5 روپیہ اللہ ناما منا بدے۔ شما بھی مردم جاگی مگندے۔ بزی۔ جزاک اللہ بابا، جزاک اللہ۔ اللہ ترا آباد بکا، حق اللہ۔ حق اللہ۔ ناکو پنڈگ بدے، اللہ ناما پنڈگ۔ اللہ، اللہ تئی چکا آباد سبز۔ آمین۔ سبز کنات۔ آمین۔ اللہ جی اللہ۔ حق مولا۔ بیا پچا منا پنڈگ بدے اللہ ناما۔ بگوش واہ جوان، انگی جوان، جوان۔ اللہ ترا سبز آباد کنات۔ اللہ ترا۔ اے کلا گونا کجا کوما؟ بچار اندا کش مشا بچار بلکہ ترکے۔ آں بزی دعا بکا منی واسطہ۔ بگوش، بگوش تو چی لوٹے جوان؟ ہرچی تو گوشے، اے پکیر ملنگے ترا دعا گونے بگوش۔ ما چی لوٹاں؟ منا اللہ نوکری یے بدا، من نوکری واسطہ نوکری دعا واسطہ پریشان مبی۔ تو برو لوگا پیسرا تئی نوکری رسیتا او بی جوان۔ لوگا نوکری منی رستا؟ ہاں، نوکری تئی پکے حق اللہ جی اللہ۔ من سندھی فقیراں۔ بداتا اللہ ناما فقیرا بداتا۔ اللہ۔ بابا اللہ ناما، اما، ادا۔ اللہ ناما کلندری پکیرا روپے، 2 روپیہ بدیتا۔ بابا پنڈگا بدے۔ گوشت مانی پیدا کا۔ اللہ ناما بابا، اللہ ناما جلدی کنے۔ اللہ، اللہ ترا سبز آباد بکنا، اللہ ناما پنڈگا بدے پکیرے۔ کلندری پکیر چا دور آچی اتکا، سندھ آچی اتکا، سیوڑے شریف آچی۔ منا کلا گون نے وہ۔ بچار کلا ما، منا گون مکنا۔ صدیقے۔ صدیقا پروا نے ما کلا کنا، اللہ ناما بدے تو۔ اللہ ناما تو دے۔ یکے صدیقی چہ تو کجا برے کلا کنا؟ اللہ ناما تو 100 دے، اللہ ترا 200 دنتی۔ شما وقت کلا کنا ترا دیا، تو بگوش تو چی لوٹے، بگوش جوان۔ ہاں، تو منا چی دات کت کنے زانا؟ تو چی لوٹے، بگوش تو کلی حکم کا بابا، ما دعا کنا ترا ہر چیز ملی۔ ہرچی لوٹے تو دے منا۔ ہاں، بگوش تو کلی حکم کا۔ ما کا گاڑی بھی لوٹو تو منا گاڑی۔ ارے گاڑی ترا ما دعا کنا ترا ملی۔ آؤ، ہاں۔ ہاں، ملی، ملی، ہچ فکر مکا۔ تو چونکا؟ آ درساں تو زیر، منی صدیقا کلی بدے۔ نا بابا۔